Subhanallah, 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 subhanallah. Bismillahir Rahmanir Rahim. Allahumma kunni waliyyakal Hujjat ibn al-Hasan Askari alayhi salatu wa salam. Salawatuka alayhi wa ala abayhi fi hazi saat wa fi kulli saat. من سات الليل والنهار وليم وحافظم وقائدم ونصرم ودليلم وين حتى تسكنه ارزق طوان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد واجل فرجا آل محمد صلوات وآواز بلند سارے من ڈھیرو صلوات سارے یاد بابا زبلند تلاوت فرماؤ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بابا سارے بولو نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت اہل بیت دشمن تے لعنت اہل بیت دشمن و قاتل تے لعنت بر محمد و آل محمد بلند تر صلوات سر دعا مالک اللہ تو رٹو رہے قبول فرماوے ذکر دے وارث دا جل ظہور ہوئے ماتمی حسین دے کہیں دے محتاج نہ ہوئے بانیان مجالس نمولا دن دگنی راہ چگنی ترقی فرماوے حسین دے عزدار جیویں آل محمد دے صدقے مالک سارے دعاواں قبول و منظور فرما آخری دعا ہے میرے اللہ سارے وارث زماں حجت اللہ بقیت اللہ وارث خون حسین وارث عزداری وارث بیت اللہ دا جل ظہور فرما ان ساری دعاواں دی قبولیت تے باواز بلند صلوات بہت بڑا مخصوص دن ہے تیرہ سفر دا زاکرین دی بھی کثرت ہے بانیان دی بھی مجبوری ہے سارے سال دی محنت کوشش کر کے ہو لنگر کٹھا کر کے جو حسین دی دھی دا ستھر ایک دن سارے کل سونا وچ ہوئے تو زاکرین دی مجبوری ہے جا جا حسین دی مجلس ہے جتھے میرے بار میں وارث دا سٹیمپ مہر لگ سی اتھے حاضریاں ہو سی ایک سلوات ایڈی ویڈی پڑھو جتنا گھر لائے کے سلوات ہے نہیں بندے ڈھیرو سلوات بڑا بڑا عمل ہے اچھی سارے پڑھو اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ اللہ نورا قلوبنا بولایت آل محمد صلوات وَالصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَى مَنْ كَانَ نَبِيًّا وَآدَمَ بَيْنَ الْمَاءِ وَالتِّينِ وَجِي صَلَوَاتُ صَاحِبِ التَّاجِ وَالْمِهْرَاجِ سیدنا و شفینا و طبیب قلوبنا احمد المصطفیٰ بلند صلوات یار میں تو انہوں سونی مجلس سنوانی ہے تجھے صلوات سونی پڑھو سارے میں سیدہ تو نیا چٹی نہیں لمنے
باویں جو میرا سفر ہے صلوات سارے پہلے تو آخری تے اچھی پڑھو زینت المسجد والمنبر ساقی الحوض والکوثر فاتح العہد والبدر والحنائل کڈا تا وسدائی ان جیس جگہ میکو کرسیاں دین گیا سیادہ دائی طاقت دے سامنے نو نو گھنٹے میری ماوا کھڑیاں رہی جنا دہیر مجلس جے میرے پاس لکھا ہے رات ود گئی ہے تے حرامی علی دے پاس سجادہ دے رہی ہاتھ بن کے مینوں بھائنا دی تے سجاد میں بہوں تھک پیا میں کو گھوڑے انگار شرم نہ کر غریباں دے دکھ تروں نے کرو بسم اللہ کرا حیاتی ہوئے بسم اللہ بابا زوار جی بابا سجاد وین کر کے آدھ کھڑن رہی ہاتھ بان کے میں کبھی نہ دی تے سجاد میں بہوں تھک پیا بی بی آدھے میں نو گھوڑے انال ترایا نے میریاں تلیاں زخمی تھیاں چلو تو سر سوڑے ہو پیو میں کبھائیں اضافی کرے نا دعا کرائے بھائی جان سارے ماتمی عزدار جدا حرامی آقائے سجاد نو کرسی دیو روندہ تب پہلے رات کرائی لیکن اتنی لڑی ہے جو دربار لہو سامنے آئے ظالمہ دا کھڑا ہے سجاد میں آقائے کرسی دیو روندہ رات بند کر اللہ دا بخشو اے بابا تھتی آلہ پڑ دائی جو رات زیادہ لڑ پئی این حرامی دے پاس وے گیا دن نئی رات سکھ دین اکھیاں چو تے میدا ہویا چمان تبائے کیا تھی پودا میری بہن دے جین دے چاہ کروا کا جڑے ماتمی آئے بیٹھین سجاد رو رو کیا دے او ظالمہ میں تمہیں تو پوچھ دی آئی کدہ قید ہی چھڑ سے ماشاءاللہ تو سا بڑا سونا استقبال چکیتا بسم اللہ اللہ جزائے خیر دے وے ماتم قبول ہوئے بعد اچھ میں آپ ہی پڑھنا ہے سید بادشاہ متام دیوارس ہے مولا دن دگنی را چگنی ترقی فرماوے حسین دے ذکر زرخیز ہوئے بی بی دے شرم حیال ذاکر بنن میری پہلے ستر دا وزن کریں باب مزمل شاہ ماتمی دست دا سلارے پیشی اے برا کٹھے دھوپت برا دلا شوے کے بین پلان اٹھت چڑھ کے تل پی ایک اسگر دماغ جی بابا اچھا ایک جملہ میں اضافی پڑھ دا شاہ جو دعا کر رہا ہے پیش یہ لے کٹھے سے دیگرے لے لٹھے سے درات فرمان ہکا یاہران دی نبی یاہران دی دوپارن بھائن آئیے تو پہچانی نے سگی میرا بھرا کہہ رہے سبحان اللہ بھائی ہر بی بی ہک ایک وین کیتا ہے اسگر دی ماں وین نہیں کیتا اب شاہ ہاتھ کڑیاں ہاتھ مجبوران تے نو ٹکڑیاں تے مہرِ نبوت دا سوار ڈٹھے سے ریت دے ویج غلطان آئی اکبر دا بابا میں بڑی پیاری جی ذاکری طورے سامنے پیش کرنی ہے نو ٹکڑے جد اسگر دی ماں ڈٹھن شاید کہ میری یہ جملے تے میرے ونڈے دی مجلس ہو جاوے بابا جان دعا کرائے نو ٹکڑے جو بی بی ڈٹھن ہاتھ رد دے ہو یان آئی تے حیرت دی انگلی بی بی موہ جبائیے
ਰਬਾਬ ਇੰਝ ਕਰਕੇ ਵੇਖ ਕੇ ਆਦੀ ਹੈ ਹੁਸੈਨ ਇਹ ਕਲਿਆ ਮਰੀ ਬਣਾਈਆ ਸ਼ਾਬਾਸ ਕਦਰਦਾਨ ਸਦਕੇ ਸਦਕੇ ਮੇਰੇ ਵੰਡੇ ਦੀ ਮਹਿਲੇ ਸੋ ਗਈ ਅੱਲਾ ਬਾਬ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਵੇ ਇੰਝ ਕਲਿਆ ਮਰੀ ਬਣਾਵੀ ਅਗਰ ਇੰਝ ਮਰੀ ਬਣਾਵੀ ਮੈਂ ਕੁਵਤਾਂ ਦੇ ਦੱਸਿਆ ਮੈਂ ਪੇਕੀ ਫੌਜ ਛਡਾਵਾਂ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਤਨੇ ਬੰਦਿਆਂ ਦਾ ਸੀਨੇ ਤੇ ਹੱਥ ਸੀ ਮੈਂ ਅੱਜ ਜ਼ਾਕਰੀ ਸ਼ੁਰੂ ਨਹੀਂ ਕੀਤੀ ਖੜਾ ਉਸ ਵੇਲੇ ਨੌ ਟੁਕੜੇ ਤੜਪੇ ਵੈਣ ਇੱਕੋ ਆਇਆ ਇਮਰਾਲ ਕੈਸ ਦੀ ਧੀ ਪਿਓ ਦੀ ਫੌਜ ਦਾ ਮਾਣ ਨਾ ਕਰ ਲੜਨਾ ਹੋਇਆ ਮੇਰਾ ਇੱਕੋ ਆਭਾਸ ਕਾਫੀ ਆਈ ਬਿਨ ਪਲਾਣ ਉੱਥਲ ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਤੁਰ ਪਈ ਯਕਮ ਸਫ਼ਰ ਪਹੁੰਚੀਏ ਸ਼ਾਮ ਤਰਾਏ ਸਫ਼ਰ ਨੂੰ ਪਹਿਲੀ ਪੇਸ਼ੀ ਹੈ ਜ਼ਾਹਰਾ ਦੀ ਲਾਡਲੀ ਧੀ ਦੀ ਮੈਂ ਆਖਾ ਹੈ ਤੈਂ ਸੁਣੇ ਸ਼ਾਲਾ ਇਵੇਂ ਪੇਸ਼ੀ ਮੁੱਕੀ ਹੋਵੇ ਓ ਨਮਾਜ਼ੀ ਅਦਾਦਾਰੋ ਭਜਨ ਤੇਰ ਘੰਟਾ ਖੜੀ ਰਹੀ ਹੈ ਦਰਬਾਰ ਸਜਦੇ ਰਹੇ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਬੀਬੀ ਦਾ ਬਹੁਤ ਬੜਾ ਮਨਜ਼ੂਰ ਨਜ਼ਰ ਸਾਈਆਂ ਦਾ ਮਦਾ ਖਾਨ ਹੈ ਚਲੋ ਮੇਰੇ ਸਾਰੇ ਕੋਲ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਹੈ ਇਹ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਇਲਾਕੇ ਵੰਡ ਦਿੰਦਾ ਜ਼ਾਹਰਾ ਦਾ ਪੁੱਤਰ ਏਡਾ ਕਰੀਮ ਹੈ ਉਹ ਆਪਣੇ ਮੁਲਾਜ਼ਮਾਂ ਦੇ ਇਲਾਕੇ ਵੰਡ ਦਿੰਦਾ ਉੱਥੇ ਉਹਨਾਂ ਦਾ ਦਾਣਾ ਪਾਣੀ ਖੁਰਾਕ ਦਾ ਬੰਦੋਬਸਤ ਬਤੂਲ ਦਾ ਪੁੱਤ ਕਰ ਦਿੰਦਾ ਇਹ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਜੋ ਇੱਕ ਜ਼ਾਕਰ ਸਾਡੇ ਖਿੱਤੇ 'ਚ ਬੜਾ ਜ਼ਰਖੇਜ਼ ਹੋਵੇ ਅਤੇ ਉਹ ਬਾਕੀ ਜ਼ਾਕਰ ਹੈ ਹੀ ਨਹੀਂ ਮੇਰੀ ਗੱਲ ਸਮਝਾਏ ਯਕਮ ਸਫ਼ਰ ਪਹੁੰਚੀ ਸ਼ਾਮ ਤਰਾਏ ਸਫ਼ਰ ਨੂੰ ਪਹਿਲੀ ਪੇਸ਼ੀ ਇਸ ਇਹ ਜ਼ਾਕਰ ਨਹੀਂ ਪੜਦਾ ਜੋ ਤਰਾਏ ਦੀਵਾਰਾਂ ਖੜੀ ਰਹੀ ਅਤੇ ਦਰਬਾਰ ਬਾਜ਼ਾਰ ਸਜਦੇ ਰਹੇ ਬਸ ਬਈ ਸ਼ਰੀਫ ਹੋ ਪੇਸ਼ੀ ਜਲਦੀ ਨਹੀਂ ਮੁੱਕੇ ਜ਼ਵਾਰ ਸਾਹਿਬ 75 ਘੰਟਾ ਉਹ ਖੜੀ ਰਹੀ ਜੇ ਭੁੱਖੜਾ ਦਾ ਡਾਹ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਤੂੰ ਸਿਰ ਹੇਠਾਂ ਚੱਕਰੀ ਜਰੋ ਨਾ ਆਵੇ ਜਬਰ ਨਹੀਂ ਮੇਰੀ ਤਾਂ ਪਿੰਨੀ ਖਰਾਤ ਹੈ ਇਹ ਹਰਾਮੀ ਤਖਤ ਬਹਿ ਕੇ ਫੈਸਲਾ ਕੀਤਾ ਉਹ ਜ਼ਿੰਦਾਨ ਚ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਪਰਦਾਦਾਰ ਬਿਲਾਓ ਜਿਹਦੀ ਛੱਤ ਕੋਈ ਨਹੀਂ ਓਏ ਮੇਰਾ ਦੇਖ ਬਈ ਮੈਂ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਖੜਾ ਕਰੇ ਨਾ ਮੇਰੀ ਦੁਕਾਨਦਾਰੀ ਨਹੀਂ ਮੇਰੀ ਜ਼ਾਕਰੀ ਬਿਲਕੁਲ ਰੱਬ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੇ ਜ਼ਮਾਨੇ ਦੀ ਉਹ ਮਸਜਿਦ ਜਿਹਦੀ ਛੱਤ ਢਾਹ ਗਈ ਦੀਵਾਰਾਂ ਢਾਹਣ ਦੇ ਬਿਲਕੁਲ ਕਰੀਬ ਇਹ ਹਰਾਮੀ ਦੀ ਹਸਰਤ ਆਈ ਜੋ ਥੱਕ ਕੇ ਆਈਆਂ ਬਿਰਾਵਾਂ ਮੋਈਆਂ ਇਹ ਹਰਾਮੀ ਦੇ ਦਿਲ ਦੀ ਆਹ ਆਈ ਜੋ ਥੱਕ ਕੇ ਆਈਆਂ ਬਿਰਾਵਾਂ ਮੋਈਆਂ 1600 ਮੰਜ਼ਲ ਮੀਲ ਇਹ ਵਾਸਤੇ ਇਹ ਜਗ੍ਹਾ ਦੱਸੀਐਸ ਜੋ ਥੱਕੀ ਹੋਈਆਂ ਦੀਵਾਰ ਦਾ ਸਹਾਰਾ ਗਿਣਸਨ ਦੀਵਾਰਾਂ ਢਾਸਨ ਤੇ ਮਰ ਵੈਸਨ ਚੱਲ ਮੈਂ ਜੁਮਲਾ ਆਖਾ ਤੇ ਤੈਨੂੰ ਸਮਝ ਆਵੇ ਨਾਲੇ ਹੀ ਜ਼ਿੰਦਾ ਲੈ ਸੱਪਾਂ ਬਠੋਇਆਂ ਦੀ ਰਿਹਾਇਸ਼ ਆਈ ਇਹ ਹਰਾਮੀ ਦਾ ਦਿਲ ਆਈ ਜੋ ਛੋਟੇ ਛੋਟੇ ਜਿਹੜੇ ਬਾਲ ਹਨ ਇਹਨਾਂ ਕੋਈ ਡੰਗੇਸਨ ਤੇ ਰਾਤੋ ਰਾਤ ਮਰ ਵੈਸਨ ਮੈਂ ਤੇਰੇ ਤਾਈਂ ਇੱਕ ਸੱਤਰ ਪਹੁੰਚਾਉਣੀ ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਗਿਰੀਆ ਬੁਲੰਦ ਆਉਣਾ ਹੈ ਇਹ ਹਰਾਮੀ ਕੋਈ ਇਹ ਤਾਂ ਨਾ ਪੱਤਾ ਜੋ ਇਹ ਪਰਦਾਦਾਰ ਕਿੱਥੋਂ ਦੇਣ ਇਹ ਤਾਂ ਅਰਸ਼ਿਦ ਮਖਲੂਕ ਹੈ ਭਾਈ ਸ਼ਬੀਰ ਪਹਿਲਾ ਕਦਮ ਮਰੀਮ ਕੁਬਰਾ ਦਾ ਇਹ ਜ਼ਿੰਦਾਨ ਦਾਖਲ ਹੋਇਆ ਨਾ ਸ਼ਾਹ ਜੀ ਸੱਪਾਂ ਬਠੋਏ ਆਪਣੀ ਬੋਲੀ ਬੋਲੀ ਬੋਲੀਏ ਮਰਸੀਆ ਪੜੇ ਇੱਕ ਦੂਏ ਨੂੰ ਆਦੇ ਜਾ ਛੋੜ ਦਿਓ ਉਹ ਆ ਗਈ ਹੈ ਜਿਹਦੀ ਮਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਅੱਧ ਰਾਤ ਲੈ ਚਵੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਰ ਅੱਲਾ ਜਜ਼ਾਏ ਖੈਰ ਦੇਵੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਰੰਗ ਲਾਵੇ ਜ਼ਿੰਦਾਨ ਹੋ ਜਾਂਦੀ ਬੀਚ ਮਿਲਾ ਸੱਪਾਂ ਬਠੂ ਆਖਿਆ ਜਾ ਛੋੜੋ ਬਹੁ ਵੱਡੀ ਪਰਦਾਦਾਰ ਆ ਗਈ ਹੈ ਜਿਹਦੀ ਮਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਅੱਧ ਰਾਤ ਲੈ ਚਵੇ ਓਏ ਮਜਲੇ ਸੇ ਹੁਸੈਨ ਚ ਗਿਰੀਆ ਕਰਨ ਵਾਲੇ ਲੋਕ ਤੁਸਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਨੂੰ ਬਹੁ ਪਿਆਰੇ ਹੋ ਮੇਰੀ ਤੁਹਾਡੀ ਜੁੱਤੀਆਂ ਕੋਈ ਸਲਾਮ ਹੈ ਮੇਰੀ ਅਕੀਦਤ ਵਾਲੀ ਜ਼ਾਕਰੀ ਸਹੀਜ਼ਾਦੇ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਜੋ ਮੈਂ ਸਾਹਿਬ ਜ਼ਿਆਦਾ ਪੜ੍ਹਾਏ ਤਾਂ ਮੈਂ ਇਹ ਚੀਜ਼ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਖੜਾ ਬੰਦ ਤੇ ਮੈਂ ਮਜਲਿਸ ਪੜ੍ਹ ਸਕਦਾ ਮੇਕੂ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੇਰਾ 12ਵਾਂ ਮਾਲਿਕ ਇੱਕ ਮਰਸੀਆ ਪੜਦਾ ਹੈ ਗੈਬਤ ਚ ਖੂਨ ਰੋ ਕੇ ਤੁਸੀਂ ਅਕੀਦੇ ਵਾਲੇ ਲੋਕ ਹੋ ਤੁਹਾਡੇ ਤਾਈਂ ਮੈਂ ਪਹੁੰਚੇ ਮੇਰਾ 12ਵਾਂ ਵਾਰਿਸ ਪੜਦਾ ਹੈ ਗੈਬਤ ਚ ਖੂਨ ਰੋ ਕੇ ਜ਼ਿਆਰਤ ਨਾਹੀਏ ਮੈਂ ਫਰਮੈਂਦੇ ਸਲਾਮ ਮੇਰਾ ਉਹਨਾਂ ਦਾਦੀਆਂ ਤੇ ਜਿਹੜੀਆਂ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਸ਼ਾਮ ਚ ਦੇਹ ਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇ ਦੀਆਂ ਕਦਾਂ ਡਲਸੇ ਜੋ ਅਸਾਂ ਯਤੀਮ ਛਾ ਤੇ ਬਲੈਸੋ
ادو دے چڑھیا نا بابا صابر اون دیوار دے چھا تلے یتیم اکولی دی دھی کٹھے مٹی تے سمیں دی آئی سار تے شفقہ تا ہاتھ پھریں دی آئی وات جملہ ہکو آ دی آئی ہائے شام او میں کائنات قربان کرا وطن والےو تہاڈی بڑی مہربانی ہے تسا بڑا پیار چ کیتا میری ذاکریے چ حسین دی ماں مہربانی چ فرمائی میرے کو آل محمد دی عزت دی قسم ہے اگلا جملہ سمجھ جڑا ڈیں ادھے جاویا مت ایڈو یتیم اٹھ دیوار نال ہن سیانے تے قدردان چنہا دے ماتمی میرے سامنے ہو جڑا ڈیں دوپہر تے راجی ہوندا بس سوال ہو سکتا ہے یتیم کتھے بہن دی آئی جے رو سکتا تو میرے ال دھیان کر این یتیم بہن دی آئی ہاتھ بدہن دی آئی والا دی چھا بڑھن دی آئی مڑ کر بلا تو منہ کر کے آدھی ودی آئی حسین بہن چوکھا جی بڑھئی سبحان اللہ اچھا اسے زندان دی ایک گل چ کریے چونکہ آج معصوم دی شہادت ہے میرا حق کی نہیں مضمون نو ٹچ کرنا ہک گل بھرا دی سن چا میرے کو اللہ دی عزت دی قسم تھک گئی آئی معصومہ زندان چ ایک دن نہ تھک کے مسائب تو برا دے کولا کے بہ گئی چہرے دے رنگ گرمی دی شدت تو میرا بارواں وارث فرمے دے جو بدلا گیا تے معصومہ ساڑھے چار سال دی بڈڑی برا 23 سال دا ضعیف تے گل چ مائی پا کے پہلی گل چ پوچھی ہے سجاد شام ہوا کائیں دی گوندی فرمایا گل دی ہے جتے ایسا قید نہ لگ دی نہیں اگلا سوال کی تا اوف گھبرا کے ہے سجاد شام دے سارے مکانہ دے چھات کوئی نہیں فرمایا باقی سارے دے چھات ہے جتے ایسا قید آئین سے دان دے چھات کوئی نہیں وقت سوال جگتے ہے سجاد پیاس دیا شدہ کتنی ہوگی امام فرمایا ترائے تے میری سائن فرمایا ترین شدتہ جنیاں پیاس دیاں منزلان انہ دی تھوڑی جی شرح تکار چاہ دعا کر رہے یہ بڑا گہرہ جا سمندر ہے جتے میں پہنچ گیا سجاد فرمایا پہلی منزل پیاس دی انسان نو پانی نہ ملے پیاس دی حد ود ونجے او پہلی منزل جو او بندہ مو کھلیں دے مٹھی بند ہوئے دیا ایتو بیران چمکے دیا ہے سجاد میرا اصغر پہلی منزل دے آئی نہ شرم کری غریباں دے گھر میں دو ہی اس تو اگلی وڈی منزل ہے سجادہ دے بھیڑ اگر اتھو تائیں پانی نہ ملے وہ تو بندہ بے ہوش ہو بھائی اوے بھوانے والوں برا دے گل گھٹ کے دیا ہے سجادے دے مطلب ہے تو دو ہی منزل تے آئے او جدا تو بستر بیماری تے بے ہوش ہویا تے میں تینوں آ کے آکھے ہاں کھول پیو دا قاتل میرے دور لے گئے دی آخری منزل سجاد فرمایا اتھو تائیں بھی پانی نہ ملے ہڈیاں گوشت چھوڑ دے دیا سارے دی آئے نکلنی چاہیے دیے میں کو آئی دی دیگر دی قسم ہے بھائی شبیر آئے بٹن چا کھولے آئے باں خالی کر کے آدھی سجاد ویکھ میری ہڈیاں گوشت چھوڑ دیتے سجاد میں نے شام دی گرمی کھا گئی ہے بس بھائی شریفوں یکم سفر پہنچی ترے نو پہلی پیشی سال دے بعد مزمل شاہ جی پورے سال دے بعد اے زندان تھک پیا قیدی نہ تھکے کڑیاں تھک پیاں پامن والے نہ تھکے چھے تے سات سفر دی درمیانی رات این حرامی دے کاسد آئے بٹی صاحب دیکھ جملہ شاہ جی او میں پہنچے نا این مجمع تائیں بٹی صاحب پڑھ دیان جو چاند تو سونے پوتر نو سجاد مٹی تے سمائی بیٹھا ہے آئے لان دی داڑی چمکے مٹی تے لکیر مار کے ماں دے پاند پیا گن دے اتنے تائیں کولو آ کے کاسد کڑی نو حلائے دادا نو نا کڑی تے کڑی لگی تے ستوے پردادار جاگے این سجاد کر کے اندھے ظالم میرا نا ناوی آندھا تو ہون میرے کئی نا مشہور ہیں جدہ وطن تے وسدہ من لوگ علی کر کے سدے ہیں جدہ وطن تو ٹوریاں تے کربلا ہیں تے بابا کٹھے لوگ من بیمار کر کے سدے ہیں
ਉਹ ਜ਼ਾਲਮ ਜਦਾਂ ਦਾ ਤੇਰੇ ਸ਼ਹਿਰ ਚ ਆਇਆ ਮੈਨੂੰ ਲੋਕ ਕੈਦੀ ਕਰਕੇ ਛੱਡੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਮੈਨੂੰ ਕੈਦੀ ਚ ਛੱਡਿਆ, ਮੇਰੇ ਸੁੱਤੇ ਪਰਦਾਦਾਰ ਜਗਾਏ ਨੀ, ਕਿਉਂ ਆਏ? ਜ਼ਾਲਮਾਂ ਦੇ ਹਾਕਮ ਛੱਡੇ, ਪਿਓ ਤੇ ਪੁੱਤ ਇਕੱਠੇ ਤੁਰ ਪਏ ਇੱਥੋਂ ਵਹਿਣੇ, ਰਿਆਜ਼ ਸ਼ਾਹ ਜੀ ਐਨ ਸਾਹਮਣੇ ਆ ਰੁਕੇ ਨੇ, ਇੰਝ ਕਰਕੇ ਸਜਾਦ ਫਰਮਾਇਆ, ਜ਼ਾਲਮ ਕਿਉਂ ਛੱਡੇ? ਬੇਹਯਾਂ ਦਾ ਸਜਾਦ ਕੈਦ ਰਿਹਾ ਏ। ਅੱਛਾ ਕਾਇਨਾਤ ਫਰਮਾਨ ਕੋਈ ਇੱਕ ਕੈਦੀ ਵੀ ਖਾ ਜਾਂਦੀ ਕੈਦ ਛੁੱਟੇ ਦਿਓ ਰੋਵੇ, ਇਹ ਪਹਿਲਾ ਕੈਦੀ ਹੈ ਬਾਕਰ ਦਾ ਪਿਓ, ਕਈ ਵੇਲੇ ਪੁੱਤਰ ਦਾ ਮੂੰਹ ਚੁਮੇਂਦਾ, ਕਈ ਵੇਲੇ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੋਂ ਦੇਖਦਾ, ਕਈ ਵੇਲੇ ਕਰ ਬਲਾ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਆਦੇ, ਅਕਬਰ ਮੈਂ ਜੀ ਦੀ ਮਾਂ ਲੈ ਕੇ ਵਹਿੰਦਾ ਪੀਆ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਮੁਕਾਨ ਦਾ ਰੰਗ ਤਾਂ ਵੇਖ, ਕਿਉਂ ਛੁੜੇ ਸਾਡੀ ਕੈਦ? ਬੇਹਯਾ ਪਹਿਲੇ ਸੱਤਰ ਆਖੇ ਸੈਯਦ ਮਾਫ ਕਰੇ ਸਨ, ਬੇਹਯਾ ਦੇ ਸਜਾਦ ਪਿਓ ਦੇ ਖੂਨ ਦੀ ਮਾਫੀ ਦੇ, ਜੰਗ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਸ਼ੁਗਲ ਆਉਂਦੇ, ਮੈਂ ਤਾਂ ਹਮਲ ਮਿਜ਼ਾਜ ਨਾਲ ਮਜਲਿਸ ਖੜਾ ਪੜਦਾ, ਖੂਨ ਦੀ ਮਾਫੀ ਬਾਈ ਜ਼ਾਕਿਰ ਜੁਮਲਾ ਨਾ ਕੋਈ ਨਿਸ਼ਤਾ ਰਹੀ ਜਿਹੜਾ ਕਲੇਜੇ ਤੇ ਚੱਲੇ ਸੀ। ਇਮਾਮ ਚਿਹਰੇ ਕੋ ਝਟਕਾ ਦੇ ਕੇ ਕਹਿੰਦੇ, ਓ ਬੇਹਯਾ ਮੇਰਾ ਸਬਰ ਅਜ਼ਮੈ ਨੇ, ਕਾਇ ਆਖੇ ਜੋ ਮੈਂ ਵਾਰਿਸ ਖੂਨ ਹੁਸੈਨ, ਜ਼ਾਲਿਮਾਂ ਦੇ ਕਿਉਂ ਤੇਰੇ ਸਰ ਤੇ ਹੁਸੈਨ ਦੀ ਪੱਗ ਨਹੀਂ? ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਪੱਗ ਹੈ ਲੇਕਿਨ ਇਸ ਖੂਨ ਦੇ ਚਾਰ ਵਾਰਿਸ ਹਨ। ਬੇਹਯਾ ਦਾ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ? ਸਜਾਦ ਫਰਮਾਇਆ ਪਹਿਲਾ ਉਹ ਵਾਰਿਸ ਹੈ ਜਿਹਦੀ ਰਜ਼ਾ ਸਜਦਾ ਦੀ ਤੈਸ, ਸ਼ਰਮ ਆਵੀ ਤਾਂ ਬੇਸ਼ੱਕ ਨਾ ਰਹੋਵੇ, ਮੈਂ ਤੇਰੀ ਮਿੰਨਤ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਜੋ ਚੋਖਾ ਰਹੋ ਮੇਰੇ ਬਾਰੇ ਜਿਤਨਾ ਮਰਜ਼ੀ ਆਖੇ ਰਹੋ, ਸਈਦਾਂ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਮੁਕਾਣੀ ਹੈ। ਦੂਆ ਵਾਰਿਸ ਮਦੀਨੇ ਆਲਾ ਮੁਹੰਮਦ, ਤ੍ਰੀਆ ਵਾਰਿਸ ਨਜਫ ਆਲਾ ਅਲੀ, ਮਾਫ਼ੀ ਸਾਦਾਤ ਦੇਵੇਂ ਤਾਂ ਸਜਾਦ ਹੇਠਾਂ ਮੂੰਹ ਕਰਕੇ ਫਰਮਾਇਆ, ਚੌਥੋ ਵਾਰਿਸ ਹੈ ਜਿਹੜੇ ਜ਼ਿੰਦਾਨ ਵਿੱਚ ਪਈ ਵਹਿਣ ਕਰਦੀ। ਮੈਂ ਗੱਲ ਮਾਂ ਤੋਂ ਪੁੱਛਾਵਾਂ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਪਿਓ ਤੇ ਪੁੱਤਰ ਬਾਈ ਜ਼ਫਰ ਆਏ ਨਾ ਮਾਂ ਦੇ ਕੋਲ, ਅੰਮਾ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ, ਬੀਬੀਆਂ ਦੇ ਕੋਈ ਅਕਬਰ ਆਏ? ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ, ਅਕਬਰ ਨਹੀਂ ਆਇਆ ਨਾ ਅਬਾਸ ਆਇਆ, ਮੁਬਾਰਕ ਇਸ ਗੱਲ ਦੀ ਜੋ ਕੈਦਾਂ ਛੁੱਟ ਗਈਆਂ ਨੇ। ਆਏ ਸੱਤਰ ਪੂਰੇ ਮਜ਼ਮੂਨ ਹੈ ਸਰਦਾਰ ਸਾਹਿਬ, ਐਂ ਪੁੱਤਰ ਦਾ ਮੂੰਹ ਚਮਕਿਆ ਨੀ, ਹੈ ਸਜਾ ਸਾਡਾ ਕੋਈ ਰਿਹਾ ਜਾਂ ਸਫਾਰਿਸ਼ ਕੀਤੀ ਹੋਵੇ, ਕਿਉਂ ਛੁੜੇ? ਉਹਦੇ ਜ਼ਿੰਦਾਨ ਥੱਕ ਪਏ, ਉਹਦੀਆਂ ਕੜੀਆਂ ਥੱਕ ਪਈਆਂ, ਜਾਂ ਦਰੋਗਾ ਸਾਡੇ ਵਹਿਣ ਸੁਣ ਸੁਣ ਕੇ ਥੱਕ ਪਿਆ, ਹਾਂਜੀ ਮੁੱਕ ਜਾਵੇ ਤਾਂ ਕਰਬਲਾਲ ਮੂੰਹ ਕਰੀ ਜਾਂ ਜੰਨਤ ਉਲ ਬਕੀਏ ਚੁਪਿੰਨੀ, ਬਿਲਕੁਲ ਰੱਬ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਬੀਬੀਆਂ ਦੇ ਕਿਉਂ ਛੋੜੀ ਇਸ ਕੈਦ? ਮੇਰਾ ਤਾਂ ਮਿਜ਼ਾਜ ਹੀ ਹੁਣ ਰਲੈ, ਕੌਣ ਹੈ ਸਾਡਾ ਉਜੜਿਆਂ ਦਾ ਸਫਾਰਸ਼ੀ? ਅਮਾ ਸਫਾਰਸ਼ੀ ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ, ਉਸ ਇਸ ਵਾਸਤੇ ਛੋੜੀਏ ਜੋ ਉਸ 'ਤੇ ਹੁਣ ਇਸ ਸ਼ਹਿਰ ਦੇ ਬੱਚੇ ਵੀ ਲਾਨ ਤਾਨ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਖੜੇ ਨੇ, ਮਾਈਆਂ ਲਾਨ ਤਾਨ ਫੌਜੀ ਅਸਤੀਫਾ ਪਾ ਦਿੰਦੇ ਨੇ, ਉਹ ਪਿਆਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੀ ਲਾਨਤ ਵੀ ਤੂੰ ਤਾਂ ਨਾ ਬਾਹ ਹੀ ਆਈ, ਹੁਣ ਪਤਾ ਲੱਗਾ ਹੈ ਤਾਂ ਤੂੰ ਮੁਹੰਮਦ ਦਾ ਘਰ ਲੁੱਟ ਛੋੜਿਆ। ਬੀਬੀਆਂ ਦੇ ਜੇ ਹਾਰ ਗਿਆ ਹੈ ਤਾਂ ਜਿੱਤੇ ਹੋ ਮੁਤਾਲਬੇ ਮਨਵੈਂਦੇ, ਜਾ ਹਰਾਮੀ ਨੂੰ ਆਖ ਮੇਰੀ ਮਾਂ ਪਿਆ ਦੀ ਮੇਰੀਆਂ ਚੰਦ ਸ਼ਰਤਾਂ ਮਨਜ਼ੂਰ ਕਰੇ ਤਾਂ ਮੈਂ ਪੂਰ ਨੂੰ ਲੈ ਕੇ ਵਤਨ 'ਤੇ ਤੁਰ ਵੈਸਾਂ। ਜ਼ਾਕਰੀ ਦਾ ਕੋਈ ਐਸਾ ਜੁਮਲਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਨਾ ਹੋਏ, ਬਿਲਕੁਲ ਰੱਬ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਸਜਾ ਦਿੰਦਾ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ? ਬੀਬੀਆਂ ਦੀ ਪਹਿਲੀ ਮੇਲੀ ਸ਼ਰਤ ਹੈ ਦਮਿਸ਼ਕ ਵਿੱਚ ਇੱਕ ਘਰ ਖਾਲੀ ਕਰਾਵੇ, ਜੋ ਮੈਂ ਬਿਰਾ ਦੀ ਮਜਲਿਸ ਬਣਨੀ ਹੈ, ਮੈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸਣਾ ਜੋ ਮੇਰਾ ਸਜਦੇ 'ਚ ਪੁੱਠਾ ਹੈ। ਦੁਆ ਮੈਂ ਕੁਝ ਸਰ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਦੇਵੇ, ਲੁੱਟ ਕਰ ਬਲਾ ਦੀ ਦੇਵੇ, ਤ੍ਰੈ ਮਹਾਮਲ ਦੇਵੇ, ਬਸ਼ੀਰ ਮਹਾਰੀ ਦੇਵੇ। ਲੈ ਗੱਲ ਇੱਥੇ ਮੁੱਕ ਹੋਏ ਸੀ ਸ਼ਾਹ ਜੀ, ਲਫਜ਼ ਬਸ਼ੀਰ ਆਇਆ ਤੇ ਸਜਾਦ ਇੰਜ ਮਾਂ ਤੋਂ ਬਾਬਾ ਸਾਹਿਬ ਡਿੱਠਾ, ਇੰਜ ਕਰਕੇ ਆ ਦਿਖੜੇ ਹੈ ਮਾਂ, ਤੂੰ ਤਾਂ ਘਰ ਚੋਂ ਬਾਹਰ ਕਦੀ ਨਾ ਆਈ, ਇਹ ਬਸ਼ੀਰ ਦਾ ਨਾਂ ਕਿਵੇਂ ਜਾਣਦੀ? ਆਵਾਜ਼ ਆਉਂਦਾ ਇੱਕ ਦਾ ਲੱਖ ਹੋਵੇ, ਜਦੋਂ ਮੇਰਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਦਰਬਾਰ 'ਚ ਆਇਆ, ਇਹਦੀ ਡੋਲਕੀ ਆਈ ਪਾਣੀ ਦਾ ਛਿੜਕਾ ਕਰਨਾ, ਦੂਰ ਤੂੰ ਮਸ਼ਕ ਪਾਣੀ ਦੀ ਬਾਰਾਂ ਦਈ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਮੈਥੋਂ ਦੂਰ ਕਰੇ ਦਈ, ਸਜਾ ਜਦਾਂ ਲੋਕ ਹਟਦੇ ਆ ਮੇਰੇ ਕੋਲ ਲੰਘਦੇ ਆ ਦਈ, ਬਿਰਾ ਤੂੰ ਪਹਿਲੇ ਕੁਸ ਗਈ ਹੋਵੇ ਆ, ਤੇਰੀ ਜੁੱਤੀ ਸ਼ਾਮ ਨਾ ਆਈ ਹੋਵੇ ਆ। ਸਜਾਦ ਆਇਆ ਜ਼ਾਲਿਮ ਤ੍ਰੈ ਮਾਮਲ ਦੇ, ਬਸ਼ੀਰ ਮਹਾਰੀ ਦੇ, ਸਰ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਦੇ, ਲੁੱਟ ਕਰ ਬਲਾ ਦੀ ਦੇ। ਇੱਕ ਨਾ ਤਨਜ਼ੀਅਨ ਬੈਸ਼ਵੀਰੇ ਹਰਾਮੀ ਸਵਾਲ ਕੀਤਾ, ਹੈ ਸਜਾਦ
ترائے جو ماں مل منگنا ہے میں سنے ہیں جدہ وطن تو ٹورے ہیں توڑے ترونجا ماہ مل آئیں سجاد فرمایا مویا کو نمار میرا پور باچی ہوگی ہے شام کھا گئی ہے صدقی ہو جاواں جوڑا ہے ذاکری تے ان دو وین سن چاہاں سار شہید اندر دے لٹ کر بلا دی دے سادات معافی دے میں تری وین ٹھیک کھڑا پڑ دا مزمل شاہ جی انج کر کے ہس کے آن دے سجاد میں بادشاہ تے کوئی شام دا سپاہی آئی کوئی مصر دا آئی کوئی لبدان دا آئی وہ لٹ لٹ کے ٹر گئے کوئی سامان میرے کول موجود ہے جیڑا تھڑ دا ہے میں ہوں دی تیروں قیمت بھر دینا وہ بندہ مجلس سے کوئی نہیں آیا جدی اجا ہے نہیں نکلی سجاد تڑ پائے تو ویلا یاد آیا بابی اور پڑھ دیا جو ان کر کے آنکھ چاک پا کے آنے پھر دوست سائن دا مال وینی وی دنیا دون دا مال سیدہ دا بیچ برکے ہن میری ماما دے جدی قیمت بھرن محال سیدہ دا میرے پیو دی انگل دا کیا دے سے دیری کپی آیان جمال جہاں در کنے میرے ماما نے نہیں دھوتے سار دے والے بس ترونجا محملہ چترائے محمل بشیر مہاری کمر دنال مہار پہلے محمل جو اگل آئیے شام دیا اور تاجدہ پہلے آئیے تو زمین و پتھر مارے آئے میرے ہاتھ رودھے ہوئے بی بی آن دیئے کئی بی بی مارن جو رہ گئی ہوئے میں حاضرہ بھیراو موئی ولی ویدی اے بوانے آلے ہو ہر بی بی موت ماتم کر کے آدھے اندھی علی دی نراض ہوئے پہلے پتہ کوئی نہ سنوا دے آئے کئی باغی ہے پہلے تو آخری بندے تھا یہاں پکار ہوئے تھا کائشہ منگی بسم اللہ کرا ختم بڑھائی پہلی مجلس با مزار شاہ جی شام اچ علی دی دی پڑھی کئی واری اٹھی ہے کئی واری بیٹھی ہے تے بی بی آدیا نہ اٹھ بائے تو کوئی جیون دے قابلے اوچھلے دھی علی دی آدیا قیامت آیا میں اٹھ دی باندھی رازا میں نو بڑا پیارا ہے حسین او ماتمی آو جوڑائیو تو میری گل سمجھائے لہائیاں آئیاں لہ دے آئین چڑھائیاں آئین بھائی جان چڑھ دے آئین یو جی جائے جتھے سجا دے قدم رک گئے پچھو بی بی دی اگل آئیے وے سجاد کائے روکائی آوار آندھے روکا گئی نہیں او جائے جتھو دو رہا پروائیں دین بی بی آدھے کیڑے کیڑے پاس سجاد آندھے ایک سیدھا کربلا ایک معصومہ دی کمر دے اوہ ایڈی تھکی آئی آدھے اڈائی مہارا موڑ جدھے میری دیدی کمر ہے میں پتھرہ دادا میں نہیں بھائی مظفر انہیں پڑھ دیان اٹھ گوڑیاں پہلے دیان سام تو پہلے اسگار دی مالا ہے بھائی دیدی قبر کو آنا لگیا دے پہرا میرے زیور لہے گا سمیلا بھائی سمیلا بھائی کوئی ذاکری موک نہیں گئی کوئی مسائب ختم نہیں ہوگی اللہ دی ذات گوائے ماں مل دی پہ آئی یا سجاد نیڑے آئے ماں کو سہارا دیتا ہے تے ماں نو بھائی جان پچھا ہٹا ہے کان کر بھائی جڑا جا مجلس ہی نہیں رونا بھائی زفر پیرا بھائر دی قبر دینا نسام پی ہے اے زخمی آدھو تو دیولا گیا دیئے نیت پوچھ دیئے تیریا کڑیا کتا لاسن آواز آدھے میری معصوم بھائر میں زیور لہگ قبر جو آواز آئے ویندائیں کیڑا راویس فرمایا کربلا بٹی صاحب پڑھ دیا ہے جو بی بی دی میتی میں قبر چھلاوے کھامنے لگ گئی تے رو رو کے آدھیے جے کربلا ونجے میں اجڑی دیکھ سنیا میرے چاچے عباس نو دے وے
سجادہ دے کیا پیغام دعا کرائے تڑپیے قبر اتیاں دی وانیا آنکھیں فضال دے بابے نو تے پئی آدی ہاؤ بطریے میری ریت گرام تے شرومن نہیں آتا غریب آتے رکھا تے آخری ستار بھران ممبر دے ماں او میں کنات قربان کرا سجاد تکھا ٹورے آلیاں اماں میں کو گاند دے جندر میری بھائن دے دورن اے بھوانے آلے او گاند بھائن دی کبار دے شاہ جی کھولیے چھ بچو دو خون الودہ دور چاہ کے بھائن دی کبار دے رکھے چھ سجاد مٹی دے سم کے آن دی کبار تو بھائرا میں تیرے دور لائیا او چلے بی بی آن دی کیوں دور رکھ دا اے میری کبار ہوتے تے میں پامنے نہیں اے چائیوان جے ملی آئی چولا قلع لعنت اللہ علی القوم الظالمین.